السلام عليكم ورحمة الله وبركاته. أخي أرث شرفت له مدى الصوماليات بارت هيدا فيسبوك قال سعطة حل الدموية سحورت ما سوي وردك دقا وهد صور دعي بأربعين إن لو داقو الله صويا عو الله صويا عو ور وردي الذي سلوي الله صويا عو تقال قرد ما أو همين ما بلوضي وهد صور دعي وي الله صويا عو إله نبض بنكوي دي سني إله هو وحنكوي دي سني حريست هذا كويت السنين هلا صويا هلا صويا هلا سيشير قريو إن وردك دقوية دقال هذا بلوضي هذا الصعدة هذا يوصل دعي وحوي ماشي بنت لنا هاي دقال بهاد ملك قرحي دقال سكر لا يراهضو إن قردو بتاع إذا ما هلك فردي لو وري إن مسبح يبقى فرن لبعض فري وربحين تسعة ربعين ففهمت هذا إن سيو سيشير قريو صونا يا السلام عليكم ورحمة الله وبركاته. سولو هذا سولو هذا أخيات شرفت له يعني برت فيسبوك كودا حريشنو وردك دقو هذا صور دعي وحوي ديان كسجور أو قياستي صدم كيلومتر صدم كيلومتر أظن ميلها أجرة سان في اليو مقالة بوصا سو كت سندق مذا قل قلا شن كيلومتر إلى تدوب كيلومتر أجرة وده ده لامي جاه قارهان مقالة لاد أو هل كاس محاكو راس اللقع إذا نقولها هاي عيدا ماذا بنتلان إن كوا ضلوا يغنى بي أسفتا أما عيدا ماذا ما أرتلت دقانك أرقى حسادة مرايكا كنت عميو يا عيدا ماذا كالتا بي وحال بي أم بي أفتا لنهو وقاح عيدا ماذا مرينيسكا إن هل كاس هاد ديرا ويره لقو قاذي قردو ويتو هاد داور كاس يقو صور دعي وحا صور ويرري كوحا عنا سيرو أرقى حسادة وهالكا جوغ جرتي وإندو ويتو بوتلان هالكا كل حربية سي وما رتي مقعها الشباب هون با ويرك سو قاضي إن خسارة هالكا كدا عيسيدة لإيسو شيغي een waxa weeye kulli waa weerarka waa soo qaadeen jilibka loo dhigay saan hadda aanu hadda war ku hayo marka weerarka maxaa hadda ku soo aadiyay waxa weeye anu waxaan aaminsanahay dad badan oo khubro leh oo soomaali leh oo reer puntland leh oo cadaan leh oo sirdoon leh ay aaminsan yihiin een meeshaas nimanka al-shabaab tan yiraahdo waa lambar yar argagixisada puntland waa kula dagaalantay een waxa weeye waa ka saari kartay halkaas waxa ku dacmiyay oo nimanka ku haya maamulka Soomaaliland ba ku hayay maamulka Soomaaliland ba asaas koodi ila 2007 markay soo asaasmeen oo nimankaas meesha soo degeen waxa meesha ku hayay oo maxaa ku jiraa ku dacmiyay oo dhaawacooda u daweynayay oo taakulada siinayay oo saadka siinayay oo shilka siinayay oo maxaa ku jiraa u soo daweynayay dagaalyahanada oo siinayay wada nabad ay ku soo galaan oo ay ka baxaan maamulka Soomaaliland iyadoo ujeedadu ninkii Riyala asaasay een xaruntaas al-shabaab isaga keenay ujeedada uu kalaa waxa ay ahayd inuu dadka deegaanka iyo maaragtay iyo Puntland isku dhufto dadka walaalaha ah ee kaaba degan ujeedka kale uu kalaa waxa ay ahayd oo iyaga markuu cad u isaga dhigo qaar ka mid ah reerkan Wursingeli la yiraahdo iyo Majeerteen markay Wursingeli iyo Majeerteen cad isku noqdaan inuu Wursingeli iyaga u soo go'o markaas oo maaragtay ay dacwad weydiistaan oo ay sida ku yimaadaan meesha iyagoo iska dhigay inay yihiin dadka difaacaya dadka cadawga ee Majeerteen uu soo u sameeyay markaas marka ujeed kale ta kale waxa ahayd inay Puntland ka mashquuliso gobolada isku haystaan ee Sool iyo Sanaag oo ay halkaas furin cusub uga furto beesha caalamka oo Mareykan kale marar badan ay ka hadleen warbixino badan oo Security Council-ka wasaaradda gaashaandhigga Mareykanka ay ka soo saartay baa jirtay marar badan lagu eedeeyay Soomaaliland inay maartay taageerto waxa jirtay Puntland inay tiraba dhowr jeer ilaa maalin walba ilaa maalintii dhibaataas bilaabatay ay ka hadlaysay si sheer garay ala si sheer garay nacala sida ku yaala sheer garay marka indhowto meesha dagaalkama dhicin Muuse Biixi markuu ka warhelay hadda inuu tukaraq la isku hor fadhiyo inay Puntland qorsheynayso inay weerarto oo dhulka ay wacad ku martay dhulka ay xoog ku haysto inay dib ugu xorayso Muuse Biixi wuxuu amar ku siiyay nimankii al-shabaab halka joogtay ee isugu dacminayay argagixisada ahaa inay weeraraan si maxaa ku raadayay Puntland awooddeeda loo kala dhantaalo oo furin labaad loogu furo si ay ugu khasbanaadaan inay tukarag maxaa ku raadayay dagaalka ay uga baaqsadaan ayna maxaa ku raadayay dib ciidamadooda ula laabtaan oo furinta kale ay geystaan Muuse halka weeraray isaga amarka lagu weeraray bixiyay waxa weeye waxa la dhahaa dunida waa ka dhacdaa proxy war baa la dhahaa dagaal uu kiilasha la dhahaa cadowgaaga cadowgiisu waa saxiibka saas waaye marka Muuse arrinta ka dambeeyay dadka argagixisada aan isaga amarka siiyay
وجيت كلنا كمال هين وحو كور هلا إن بنتلان عيدا مدي هلكا كجوغي قار كمي ذا إكلا صوب حلي وايتو كرق كانتي واي قرشين يسو إن عيدا مدى حوق يدي ورن عدد يدي ورن انت هلكا سوو كنتو محاكل هذا أي مركز قبل هذا كم مقن بيش المهنتي أي حرايس تو أي ساد دونسو مركا ساسو وحوي وحو دعك فربال رها دعك فربال رها دعك و دعك ورير ميها دعك وير ميها دعك ويرها ساسو دعك وير كوسمي رير بنت الله وين وجدان أرجع حس كم سو دولن ولا شو ذي أرجع حس ملاين وحلاي مو صبيح بلاي يسوي كوسو دولي أرجع حس أنا يسوي مش كوه هي دولدنا واحد على جرب يعني ساقوش لك على جرب دولدو هرنا واقوش يجي جستي والوجي هني ما كان مركب مش الغلط ده على ما ولا لايو وحوي ولا جس فيو إنه ما مركب شمال لان وسيو وضاي كبحان هذا ودين كسر نقطان وحلوجي هاي إيه سن ما كان سن اختر هاي سن قف كذا راوع عين برعل قد ويو لاقع له بلوجي هاي وحلاجي هاي مركب قال قال لقب صدي دوكيومنتية عدينية إنه ما أرتي شمال لان مشاهد تسو عيد ما ذهب جوا هل كان وكحم هاي وحي كدعي ما تعاوس جرة وحي كدعي دجال كان كسر هذا يعني عيد ما بتر لوسو قاضي كوحاء أرجع حسدة المصبح وصوك شيء أكو سوق عادين أنت هالك ورد ما تي عندما بنت لان ومضى الصومالية ضرن غير بنت لان وحوي ووقت عسين هي لا يوم حرشته وحوي كل مرة اللي نكجول سن ميو شن سنة تتبصن وستين سنة كل هذا هالك أرجع حسيت كل ده قال مسين كما أتكان وين وحوي جد أرق بهستان جد أرق موسى هستان جد أرق يا صومال لان بامشكو هسه مرك إلهي وحنا كبرين أي ندتك غير صومال لان ومارتي حقا قرسيو أرجع حسلي أمضي كوه بين يانا أي كدة يان بعدين هاي ده تكلم على كده على ما هيك كده وبدينهين إن أما ده الكفر كسو واردين أما ده ده كده يان كأي عنف يع محاكل هذا هي نعيب ده كأول على هذا ماشي ده كان وجو بيرن مركا وحوي مصبيحي وحوي وحصة مسي خال تاريخي مركا ما أنت يدو تكرق الأسكور فيديو أبنت لنا استلهام كفا إذا استو محاكل هذا هي إذا علنا أكل شيء يسي ولا هاي بوساسة ده كسر ده يعني فرما كلا أيه كفرًا إن إذا عدوه هذا بالجوس وقري وبسديه هذا بالجوس وقري بنت لان بوح على قب صدي قندليو محاكور هذا لامجي على قص قب صدي لو عش كورا لقري وح نوع على رص هذا مركب وح الوب بهين غير بنت لان عدوه مصر ماليت باتين دة صو ماليت باتين دة كاس صو ماليت ماذا ديرتين وح الوب بهين وقش هين معنا أيه وضد صو ماليت وين وقلين وح الوب بهين أدل قاتل من حتى أرق الجدرو محاكور هذا دو عض أفرت كون إن كهيف فيسو أرجع حسدة إيو محاكل هذا عدو قبل السوق يبقى حسطي إنا كدكتونا تان إنا مارتي إنا هكرا فرطان إنا محاكل هذا يي وحوي وبالوبة هاي هاي إلا هاي ون حالشتو انتي دي مطي إلا هاي ون حالشتو انتي دي مطي هالكا وير قالوا سوق علينا أرجع حسدة موسى كاني أو صوت البلد موسى بيحي وحي هالكا كدعي دادكي هالكا لولا يي وإن موسى بيحي لو دونتوي إن السجا لو تريوي إن السجا مسؤولية أو قالوي إن لو لحسب تموي وحوي والأوجي هاي الدنيا دم بقى وحلو جوجل هاي سومنا أرجع حسنا إن تاجرته هدي كونفورت جوجان هدي بطل جوجان ووحى أنا شيك كجر شكله هذا كان حسيا تاجرة يجا مرت دعمية سي أي أمد السومالي مبد مبادئ ده محاكل هذا يقول عن يقول إنسو جوست كه إيه أمسي سي شركة يقدر أي أقول كشوا مركب وحوي هالكاس وح كرد عي وحوي وكحمة هاي ومد سومالي بالقولاي عاوة وحوي سلك بالويرري خسارة ده هرت إني مشي كره أنت تهاي لكن كل مشي أنا ويرع على سكر دعي إن مدل السوء بابلي مسبح كدمي محاكل هذا يبان بعدين هو با واحد نيو هو با مشاس إني أرجع حسيت هلك كوجرته أساس كذا ومسبح لها ما ملك سومالي لانها حلي أنا ريال كهين أمارتي يعني حلك كهي مدحينا كها يجو كفاءة السنة وقت جي دجالك مجيئهن هالكاس حكومة عدم مصير يدك الديان كويس كل عين ومعلنت يروح يلاها للسجوي مي يجو كفاءة السنة هنا أرجع حسنا هالكا كبيرن هنا وضد يجي السيان هنا سات السيان هنا محاكل هذا دابع ودويا يجو ولد جيدة بنتلان هنا معناه مشغوليان وفري مكر كفران ما أنت نوضت عص وحيو جدا ليه هي موسى بالريع إذا ماذا تكرك كهر فرقية يا إن لو قاضي بوساس لو قاضي إن لامق لو قاضي إن دبلو عليو إن محاكل هذا أي إن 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 محاكل هذا أي سكر اللي جي أو قل قلة يهلك محاكل هاي دبلو عليو السجونة وهلا فرصة وضد كا وجمع سنة يو وحقك كويس وكوس هاستو وهلا فرصة
وحوي ودولك وليه تضباطن كيلومتر أيام مقن وكو قبصوا أنت شو دوني مركا وحوي دتكين هلك هتجوبه وأنا وقتان إن ولا شو شو كين بحست وموس الشهر الجحشو إنه كله يني وشهر قبيل إنه كله يني ومد ولدات إنه كله يني ومد محاكل هذا الجيران إنه كله يني ومد السلام إنه كله يني وحا لن إنا وقتان بلو بحين دمير كيوني شو جوك سيدا لو بحين كوين على قحت ياشا وحوي إنا إنا كتبتان دمع نجاس على لو بحين أو أبهسان أو فقوضان ومحاكل هذا قولو ميسان بلو بحين دادك دمير كود سيي يدو موسى وددكو دي أرجح شوك شوك بينيو إساقو مر أكاولا من يكولا ينيو محاكولا إساقو مر قبيل قوشو دولي أجوغ ووحا دوكسيني وحاوي وادد نعلا كل عقبي هبار قبا نصبدنا العقد كل هين ميل دران إير هرمسكو تكويمي أشي كيمي أشي غا تأوي وصخ مركا وحي عاوة كرد عيسو ري ومسبحي كجيستي بري إذا على أرجح سانو سويرتي موسى يارجح سوا سعادة كاويراري موسى أرجح سلا أديك سري een wa dunidana sawa in loo geeyo meel walba galiyo meel walba insaal galiyo muuse isaga arkay xisaab meesha ku haya maxaa ku raahda adduunyada dhan been ka jirta arimahaas turkiga hadda mareekanka wuxuu ku eedeenaya maxaa ku raahda turkiga maxaa ku raahda markan arkay xisaab suuriya isaga taageera barkay turkigu uma arko khatar weyn iyagu uma arko wuxuu khatar weyn u arka qolada kurdida oo meesha joogta mareekanka iyo xulufadiisa maxaa ku raahda turkiga waxa ay ku haystaan Erdogan bay kamid tahay wa adduunka ideolojiyada dagaalada ay kamid tahay falsafada lagu dagaalamo bay kamid tahay in waxa way duxka weerar la sameeyo in maxaa ku raahday furimo cusub lagu soo la furo in dagaalka la isu kala wakiisho musabbihi xisaab khaldan bay isku dhufatay wa ka xumaatay wa ka khaldantay ceeb oo dhacaysa xaggan waa laga soo saaraya argixisada hubisina adigay dib kugu soo noqonaya aday waxa weeye nin abeeso korsado adaa u ay نن أرجع حسين ما أنت الدعمية ونو لالك أكوه بيني ومحاكوا لهذاي يقول الدولة وإلى الدولة ومحاكوا لهذاي سوق الحلة والله بالله طلع نن أبي سكر صدو أذا أو آي أذا أو آي جندها هي تيسا مصبح ومضى الصوماليين وكفها سنتهاي وأنا كفها مسا وح ما أنت سكرت دجالك وقد عي ووارك وقد عي وهلا يوم مشقولي ولش تكرق جوبا كوا تكرق لا يبوك يدبها اللي عليوي وأنا كفها سنتهاي een horeyna meeshaas waxa weey waligeen bay ninka asaasay waa loo socday dadka marka waxa ku soo gabagabeenaya umadii Soomaaliyeed ee halka ku dhimatay Red Puntland gar ahaan aha ee askarta aha ee halka caawa lagu soo weeraray qasaaro intii leeg yahay mahayo ilaahay intii dhimatay hawo xaristo aamin ilaahay inta dhaawacana haw booge dhayo baan leeyahay wasalaamu calaykum raxmatullaahi wa barakaatuh nacalaashida ku yaalo inuu kulan isii sheekreey assalaamu calaykum raxmatullaahi wa barakaatuh شعور ونكسر وضع ونكسر